میکوں اتھائیں مسئلہ سمجھ آ ڳئے کہ جیں ویلے ہک عام دنیا دے افسر دے سامݨے تساں سینے تے ہتھ ٻدھ تے نیوے کھڑ سڳدے، افسر ایکوں اپݨی توہین سمجھدے۔ ول اوں مجرم نے کیا کیتے؟ اپݨے سڄے ہتھ کوں کھٻے ہتھ نال پکڑ تے ناف دے تلوں ٻدھ کھڑے اور سر جھکا کر کیتس۔ میکوں اے مسئلہ سمجھ آ ڳئے کہ جیں ویلے عام دنیا دے افسر دے اڳوں کھڑ تے مجرم بݨ تے انسان سر جھکا کر تے کھڑدے اور اپݨے ہتھ ناف دے تلوں ٻدھیندے، اللہ رب العزت دی بارگاہ اچ نماز اچ جیڑھا احکم الحاکمین بادشاہ رب ہے، اوندے اڳوں وی جیں ویلے اساں کھڑوں، اپݨے ہتھیں کوں ناف دے تلے رکھوں اور سر جھکا کر تے ندامت تے عاجزی نال کھڑوں۔ ول حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے سچ فرمایا ہا، ان من سنۃ الصلاۃ وضع الکف علی الکف فی الصلاۃ تحت السرۃ۔ نماز دے سنتیں وچوں اے سنت ہے، اپݨے سڄے ہتھ کوں کھٻے ہتھ تے رکھ تے ناف دے تلوں ٻدھو۔